السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے پئی، کیونکہ سولر دے ریٹ مزید کم تھی ڳئن۔ تاں مزید وی انشاءاللہ ساݙی کوشش ہوندی ہے کہ جس ویلے وی نویں اپڈیٹ آسی یا جاں وی ریٹ the ایویں سمجھ کوئی کنفرم تھیسی، ڈاؤن تھیندا پئے، اپ تھیندا، ساݙی کوشش ہوندی ہے اساں اپڈیٹ ریٹ دی کریندے رہ ونڄے ہیں۔ تاں ایں وجہ تے میں ہک ریٹ دی خبر آ ڳئی کہ ریٹ مزید کم تھی ڳئن، تاں میں آکھیا چلو جتنے وی دوست انتظار دے وچ ہوندن تاکہ انہاں تک شیئر کر چھوڑوں۔ جتنا وی ریٹ اپ ڈاؤن تھیندے کوشش کریندے اس ٹائم دی ساݙی اپڈیٹ ہوندی ہے۔ تاں جتنا وی ریٹ انشاءاللہ ڈاؤن تھی ڳئن، ول میں تہاکوں صورتحال اے وی ݙساواں چا کہ فی الحال جیڑھی صورتحال ݙسیندے پئن کہ ریٹ دے مزید وی فی الحال وی کم تھیوݨ دا، تقریباً اے وی دوست پچھدے پئے ہن کہ کتنا کم تھیسی۔ تاں پہلے وی اساں ویڈیو دے وچ ݙسایا ہے کہ ریٹ پچھوں اپ کوئی تھئے، نہ کوئی خاص طور تے زیادہ کوئی ڈالر اپ تھئے۔ تاں انہاں ریٹ یعنی کہ اڳوں صرف شارٹیج دی وجہ توں ریٹ اپ تھئن۔ تاں ہݨ مال وی پورے تھی ڳئن مارکیٹ دے وچ، ہر بندے دے کول وافر مقدار وچ مال موجود ہے، لیکن گاہک بائیکاٹ کیتے تاں اوندی وجہ توں ریٹ مزید ولا ڈاؤن تھیوݨ شروع تھی ڳئن۔ تاں شارٹیج دے وچ جیندے کولوں پچھے مال آندا پئے، اپݨی مرضی تے ہر کوئی وچیندا پیا ہے، لیکن ہݨ ریٹ جیندے کولوں سݨ مال وافر مقدار وچ موجود ہے، تاں ریٹ دی او صورتحال ݙسیندے پئے، ریٹ یار مزید گاہک وی کونی، ڈیمانڈ وی کوئی نہیں۔ تاں ایں وجہ تے جیندا کوئی مال نواں آوݨے، او کوشش کریندا ٻیٹھے یار کوئی بکنگ والا مل ونڄے تاں، لیکن فی الحال کوئی خاص ڈیمانڈ کوئی نہیں۔ تاں مزید تقریباً توقعات اے ہے کہ سولر دا تقریباً ریٹ ایں ہفتے دے وچ، تاں کوشش اے ہے انہاں دی، جیویں صورتحال ݙسیندے پئن کہ ریٹ کاروباری تاں ہݨ جھپیندے ٻیٹھن گاہک کوں، لیکن گاہک ہے کوئی نہ۔ تاں تقریباً 55 دے لگ بھگ، یعنی کہ پراݨے سابقہ ریٹ تے آوݨ دا امکان ہے ایں ہفتے دے اندر اندر۔ تاں مزید وی انشاءاللہ جتنی وی ہوسی کوشش، جتنی وی ساکوں اپڈیٹ ملسی ضرور کریسوں۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ جتنے کم تھئن، تاں لونجی ہائیمو 6 دا جیڑھا ریٹ ہئی، یعنی کہ پہلے اساں ݙسایا ہئی، تاں اوندے توں ہٹ کے اس ٹائم جیڑھا چلدا پئے 66 روپے پر واٹ۔ اور لونجی ہائیمو 5 دا جیڑھا ہے، او ہے 65 روپے پر واٹ۔ تاں انہاں دا یعنی کہ کافی ریٹ کم تھئے۔ ولا ہݨ تہاکوں گھن ڄلوں جنکو پی ٹائپ دے اتے۔ پی ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او ہے 61 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او 72 روپے پر واٹ ہے۔ اور باقی ایندے توں علاوہ کینیڈین دا مال ہے، کینیڈین دا این ٹائپ ساݙے لیے دے وچ فی الحال ایں ٹائم شارٹ ہے، کوئی نہیں ملدا پیا۔ اگر کہیں دے کولوں ہے تاں او ݙیندے پئن 68 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی کینیڈین دا پی ٹائپ the مال ہے پیا، او ہے 62 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی جے اے دا وی ساݙے دوست کافی پچھدے رہ ویندن، تاں اوندا اس ٹائم اڄ دا جیڑھا ریٹ ہے 60 روپے پر واٹ ہے۔ جیڑھی کیونکہ ساݙے کول اپݨے کول ذاتی مال جے اے دا کوئی نہیں ہوندا، تاں جیڑھی اوندی اپڈیٹ ساکوں ملدی اوندے تھوڑا رد و بدل ہی تھی سڳدے، تاں اساں او ݙیندے ہیں۔ تاں باقی ہن انوریکس تھی ڳیا، سوگو تھی ڳیا، انوریکس دا وی ریٹ they وچ کجھ کمی تھئی ہے، اوندا وی اڄ دا جیڑھا ریٹ ہے پیا 65 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے سوگو، سوگو دا وی اڄ دا جیڑھا ریٹ ہوے، او ایہو ہے پیا 62 روپے پر واٹ، کیونکہ سوگو آندی وی پرنٹ دے وچ ہے، 540 دے پرنٹ وچ آندی ہے، تاں اوندا ریٹ we 62 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ ول وی اساں دی انشاءاللہ کوشش ہے پئی جیڑھا وی ریٹ انشاءاللہ نواں آندے، شام تک آندے، کل سویر تک آندے، جیڑھے وی آندے انشاءاللہ دستی اپلوڈ کریسوں ویڈیو۔ تاں ایندے نال اپݨا ولا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔